जज़ाकल्लाह बेटा। أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن وقرنا في अभी बहुत ज़्यादा इस्तेमाल किए नहीं पता कि देखो कितनी बाकी है। अगर ऐसी कट गई ना फिर ولا وأقيمنا الصلاة وآتينا الزكاة وأطيعنا إنما يريد الله ليذهب عنكم الرجس أهل البيت
ليذهب عنكم الرجس أهل البيت إنما يريد الله ليذهب عنكم الرجس أهل البيت ليذهب واذكرنا إن